رضا کي لاٿو سي گهر، رضا جو گهر، رضا هاڻي ٻني ۾ ٿورو چڪر هڻي. صحيح آ. ها بس خير سان ٿي آيا. بس اڳتي سر. مان سان رضا گهر موڪليو آ هن کي. توکي مون لاڙ موڪليو تون ڇا ڪرين؟ اسان سنگت سان ملي آيو آهيان، الله ڪندو ڪم ٿي ويندو. نه مون کي اڃا تائين هڪڙي ڳالهه سمجهه ۾ ڪانه ٿي اچي. ڪهڙي؟ هي سڄي برادر اسان سان گڏ هئي. عامر خان وارا ڀائر جيڪي آ اهي گڏ ئي ڪونه آهن پاڻ هو عامر خان. اها ڳالهه سمجهه ۾ اچئي ٿي؟ ادا انهي ڳالهه کي ته مون غور ئي ڪونه ڪيو آ. ڪٿي انهن ئي ته ڍور نه ڪڍيو آ. ادا منهنجو چوڻ آ ته بگن پيري کي گهراء. جيڪي پويان پوئتي پير موٽن ٿا نه، مون کي شڪ لڳي ٿو. هاڻي بگن الائي گهر هجي الائي نه هجي، فون تي بگن کان ڳالهايان ٿو، چوانس ٿو بيٺڪ تي اچ. بابو ائين به صحيح آهي. هلو ڀاء. سليم پيو ڳالهايان، ڪٿي آهين؟ مان ڀاء هيڏي ٻنين تي پاڻي ڏسڻ آيو هوس، باغ جو به چڪر ڏيڻ آيو هوس، هيڏانهن هوڏانهن فصل ڪيئن پار ڏو موٽي آيا آهيو ڇا ڀاء؟ پار مان موٽي آيم، مان دوست کان ٿي آيم، وڌيڪ حال احوال ڏيانء ٿو، جلدي اچڻ واري ڪر بيٺڪ تي. جي ڀاء، ڪٿي باغ واري بيٺڪ تي؟ صحيح آ بابا مان اچان ٿو پنجن منٽن ۾ پهتو پهتو حاضر حاضر جي. جلدي اچ جلدي اچ جلدي اچ. سلام عليڪم بابا. وعليڪم السلام بگن وي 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 وي. توهان جي فون آئي پهتاسين بابا ٻني تي آسين. مهرباني بگن مهرباني. بگن مان توکي انهيء ڪري گهرايو. ادا بلال هڪڙي ڳالهه ڪئي آ جيڪا ڳالهه منهنجي دل ۾ گهر ڪري وئي آ. جنهن ڏينهن رات ڍور نڪتو هو، پيرن سان تون به هئين. ٺيڪ آ، سڄي برادري اسان سان گڏ هئي، توڙي رات جو توڙي صبح جو. آمر ۽ آمر جا ڀائر اسان سان گڏ ڪونه ها. ۽ جي اها مان پيرا ڀيٽي ڪرايان، ڇا تون انهن ڀائرن جا ۽ آمر جو پير سڃاڻيندين؟ ها وا، مون کي دل ۾ اهو شڪ گمان اهو ٿورو گهڻو ته اسان جي ڏوهه ۾ هي گڏ پيرن سان ڪونه ها. تون توکي پارت ڪريم، پويان جي پارت هجئي، پوء تون. جاچ ڪئي. توهان مون کان پڇيو، مان پويان جاچ ڪئي ۽ منهنجو به شڪ گمان انهن ۾ ئي هو. ان رات پيرن سان ڪونه آئي، ڪمدار سان ياري انهن وڌائي ڇڏي آ. هاڻي مون کي مان سڀ ڪجهه اتي ئي ٿو لڳي، سڀ ڪجهه توهان پاڻ سمجهي سگهو ٿا ڳالهه کي. بگا به مان پيرا ڀيٽي سڀاڻي شام رکرائيندس. اگر جي اهي ڏوهي نڪتا، انهن سان حساب ڪتاب مان پاڻ ئي وٺندس. ٺيڪ آ نه؟ هاڻي ڀلي تون هل، اڳتي مان انهي ڳالهه کي ڏسان. سڀاڻي. مان عامر خان سان ملان، مان هن کي پيرا ڀيٽيء جو ٻڌايان، پوء پيرا ڀيٽي مان ڪرائيندس، توڏي مان ماسات شهزاد کي موڪليندس، پوء جلدي اچي وڃجانء، ٺيڪ آ نه؟ تون هل ڀلي. سليما، ڏس مون واري ئي ڳالهه ٿي نه، بگن به اها ساڳي ئي ڳالهه ٿو ڪرئي، تڏهن ته مان توهان کي چيو نه ته عامر خان وارا انهيء رات کان وٺي گم آهن، نه اسان کان پڇيو اٿن نه آيا آهن. ادا انهيء ڳالهه کي ڏسون ٿا. مان عامر خان سان ملان ۽ رضا تون ۽ ماسات انهن جي ٿوري شاهدي ته ڪيو ڪي وڏيري سان ملن ٿا ڪنهن سان ملن ٿا اهو فورن مونکي توهان ٻڌايو باقي مان انهن سان پاڻ ئي نبرندس ٺيڪ آهي نه هاڻي توهان هلڻ واري ڪيو ۽ ڏسو ته مٿي ڪڻڪ ڀري آ اٿو. انڪل آيا سليم وارا سليم سٺو دوست آ پنهنجو ها صحيح با هن جو ڏوهه ٿي ويو آ ڍور نڪري ويو اٿس ها ها جيڪو آ محرم ڏي هلون جيڪو ان ڏينهن آيو وا مليو به اسان سان مليو ها صحيح اوطاق تي آيو هو ها. ڇا صلاح توهان جي؟ نه پوء هلون نه محرم وارن سان ملون. محرم وارن سان هلون. مون وٽ پيرا لڳا ها. ها. سليم آيو آ، ڏسون جاچا ڪيون محرم کان. پيرا صحيح آهن يا غلط آهن. نه نه اهو سٺي ڳالهه آهي. ها ته نڪري هلون. ها نه نڪري هلون. هلو نڪري هلون. اڄ ڪيئن ڀلجي پيا آهن ڀيڻا. الائي ڀا خير ڪندو الا. مرم خيران بابا. آيو پارئون. ها ڀا. او چئي پيو ته مينهن نڪري وئي آ. ڍور جا پيرا آيا اٿئون محرم جي در تي. بابا هاڻي خبرون خير سليم ٻن ڏينهن جي مون مهلت ورتي مانس مان ڳوليان پئي ٿو هينئر مان به ڳوليان پئي ٿو هاڻي ڳالهه آ ائين مون وٽ پيرا ڪو هڻي ويو آ هاڻي جڏهن ڳولا ڪيان انهيء ڪري اڃا لڳو پيو آهيان جاچا ۾ ڪا اهڙي ڳالهه ٿئي ڪانهي هاڻي ٿئي ته پوء ته ها نه جي ورتي ڏيون. اها آهي صحيح ڳالهه پيرا هڻي ويا آهن اهو آهي. اسان توڏي هلي آيا آهيون اگر اهڙي ڳالهه آهي ته تون ڍور ڏي ۽ پويان چور به ڏي تنهنجو نالو نه ايندو. ڍور مون وٽ هينئر ڍور آهي ته ڪونه نه باقي ڳالهه ائين ته پيرا هڻي ويو آ ڪو دشمنيء تي ائين ڪونهي ته مون وٽ بيٺو آ ڪو. تون جاچي مينهن ڏسو ڪٿئون ڪڍي ڏي. جاچا ڪيان ڳولا ڪيان پوء مينهن مان توهان کي ڪڍي ڏيان ائين ته ڪونهي نه بابا لک عزت آ توهان دوست آهيو ڀائر آهيو ڀلي ڪري آيا آهيو اهڙي ڳالهه نه آهي. علي ڪري پيارو دوست آ پارئون آيو آ سمجهين هاڻي اسان هلون ٿا. اسان جو جيڪو آهي بابا اهڙي ڳالهه نه آهي ويهو چانهه تان پيئو. نه مرم هلون ٿا پوئتي به گهڻا ڪم آهن بس هاڻي اها پارت اٿئي ڪم تنهنجي بلي اٿئي هو پرين پيارو دوست آهي اسان جو هلي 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 هلي. وعليڪم سلام ادا. ٻي حال احوال ڪيئن ٿو ڪم هلي؟ ڪم ڪيان ٿو ٿورا صحيح. ڪير آيو جو ڪونه نه؟ ڪير ايڏا ٽڪي لنگيو ئي ناهي اڄ. بس الله خير ڪندو ائين ئي ٿيندو. مولا ڀلائي ڪندو. منهنجي صلاح اها آهي ته عامر ڀاء ڏي مهل فون هڻ رابطو ڪري. عامر ڀاء السلام عليڪم. وعليڪم سلام. پاڙي ۾ زور پڄيو آ اهي آيا شڪيلار. ڇا ڇا شڪيلار آيا ڇا چوڻ جو مقصد هو انهن جو. تنهنجو پڄيو آ زور سليم وارا انهي وٽ آيل آ هاڻي جيئن تون چئين وڏيري سان به ڳالهاء ڀلا ڇا مسئلو آ پوء ان تان هاڻي جيئن توهان جي صلاح وڌڪ مون کي ٻڌاء ائين نه ٿئي جو سڀاڻي زور سڄي سنگت جو مون تي پئجي ويو آ جيئن تون چوين وڌڪ. شام ئي توکي وري حال احوال ڏيان ٿو. مان وڏيري سان وڃي ڪري صلاح ڪري بنگلي تي مان توکي اڄ ئي ٻڌايان ٿو. پريشان ٿيڻ جي ضرورت ڪا به ڪانهي ڪا. تنهنجي ئي فون جو انتظار هوندو. بس ٺيڪ آ وڌڪ هاڻي الله خير ڪندو. بس شام تائين سڀاڻي تائين مون کي. ٺيڪ آ ٺيڪ آ صحيح آ. ڇا ٿو چئي اڄ؟ ادا محرم چئي پيو ته شڪيل وارا مون وٽ پڳا آهن سو منهنجو مسئلو حل ڪر مينهن تي زور پهچي آ ڏاڍو سو مون چيومانس مان ٿو ڏسان وڏيري سان ڳالهايان. هن کي چئي ته مينهن واپس ئي ناهي ڏيڻي. مينهن واپس ڪونه ڏينداسيس، مينهن ته ڪسي وئي. هاڻي اهو محرم کي مان فون تي حال احوال ڪهڙو ڏيان، انهي جي ڪري مون چيومانس ته وڏيري سان صلاح ڪيان، ڏسان ته هاڻي وڏيرو ڇا ٿو چئي، جهيڙو ٿو چوي، ٺاهه ٿو ڪرائي، چٽي ٿو ڀري، ڇا ٿو ڪري، وڏيري جو اقصد مقصد آهي ڪهڙو؟ ڏسو وڏيرو ڇا ٿو چئي، مان ڪم ڪار ڪيان، توهان وڃو وڏيري ڏي. ٺيڪ آ ادا رهيو کيو ڪم ڪري، تون جلدي اچ، ماني تيار آ، ٺيڪ آ، ننگر ڪيون پوء هلون ٿا وڏيري ڏي. ٺيڪ آ، ٺيڪ آ. ڪمدار ڏي حال احوال عامر خان ٻه ٽن ڏينهن کان ظاهر ناهي ڪاٿي غائب آ؟ مان هوندو ڳوٺ يا ڪٿي ويو هوندو ڪم کان هن لاء ڪونه آيو آ. عامر خان کي بورنگ واري بيٺڪ تي گهرائيس. ها گهرايون ٿا ۽ ڏسون ته بگن کي ڏنن سٽ ڪو يا ڇا ٿيو يا پوئين جو زور آ ڇا آهي ڳالهه وري پڇون نه گهرائي. جيتري مون جاچا ڪرائي آ ته سليم خان پوري تر ۾ زور ڏياريو آ. وڌيڪ عامر ٻڌائيندو ان کي گهرايون بيٺڪ تي.